داخل ہووݨا چاہنائیں، حسینی لشکر اچ داخلہ چاہنائیں، چاہنائیں میں رسول دا عاشق بݨ ونڄاں، علی دا شیعہ بݨ ونڄاں، سچا سنی مسلمان بݨ ونڄاں۔ فرمائے نے سجدہ میکوں کر، غیرت مند بݨ ویسیں۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ جیلے توں میکوں جھکسیں نا، تے میݙے برابر کہیں کوں نہ گھن آسیں۔ میں اللہ تیکوں غیرت مند بݨاوݨا چاہنداں۔ ہائیں اگر ڈھیر ہوندے نا، وت کݙہیں اوندے نال زیادہ پیار، اوندے نال زیادہ پیار۔ اے جیڑھا اللہ ساکوں کول پڑھائے نا بزرگا، لا الہ الا اللہ، اللہ آکھا تاں ہے، سارے خداواں کوں چھوڑ تے سچے خدا کوں من، غیرت مند بݨ ونڄ۔ ہائیں استقامت تیݙے اچ آ ویسی، دلیری، بہادری، ہائیں میں تیکوں شرم ہی نہ آسی، کیوں جو تیں منگݨا ہک کول ہے، او تیکوں ڄاݨدا ہے تے توں، او تاں پیا آہدے اذکرونی واذکرکم۔ میرا بندہ، میں ایہو کجھ چاہناں، ہر چوکھٹ تے نہ ونڄ۔ توں دل دی کوٹھڑی چ میکوں پکار، میں عرشاں تے تیکوں پکار۔ ہائیں ملائکہ ݙسیسن، ٻیا وبالوالدین احسانا، اپݨے گھر توں اسلام شروع کر، لوکاں کوں ݙس میں حیا آلا جوان ہاں، حیا آلی دھی ہاں، حیا آلی بیوی ہاں، حیا آلی ماء ہاں، کیا حیا آلا بابا، حیا آلا بھرا ہاں۔ سݨدا ٻیٹھیں جوانا؟ فرمائے نے اپݨے ٻڈھڑے پیو ماء دی عزت کر۔ کیا کراں؟ اوندی تکریم کر، اوندے نال احسان کر۔ میں جلدی آیات پڑھ کے رہی، اوندا ترجمہ زیادہ سݨاوݨا چاہناں۔ رب دی آواز آندی ہے، میرا بندہ، جیلے کراں پئے ویسیں نا، اتنا کوئی والدین دا احترام ہے۔ اگر اساں صحیح معنی والدین کوں قرآن دے مطابق عزت ݙیوݨ پئے ونڄوں نا، ساݙا ماحول علاقے دا، وستیاں دا، ڳلیاں دا جنت بݨ ویسی۔ سبحان اللہ۔ بے شک۔ کیوں ساکوں حقوق دا پتہ کوئی نہیں۔ اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما۔ اللہ کوں ایݙا احساس ہے، پر رب ایݙا احساس پیا کریندا ہے، جیڑھی مخلوق محتاج ہے، اوکوں بابے دا ذری حیا کوئی۔ خالق لم یزل، قادر مطلق، مدبر کائنات ہیں او ہستی۔ علی جیہاں شہنشاہ، جیندی بارگاہ اچ آوے تاں لݙ ونڄے۔ ہیں؟ حسنین کریمین آون تاں مصلے تے بابا غش اچ نظر آوے۔ ہیں؟ نانے کول ونڄن، بابے علی دی حالت غیر ݙیکھ۔ فرمین، میرا ٻچڑا ݙیکھ تاں سہی، کہیں دی بارگاہ اچ تیرا بابا حاضر۔ ہیں؟ او اللہ پیا آہدے، اما یبلغن عندک الکبر احدہما۔ فرمائے سی، میں اللہ کوں احساس ہے، جݙاں انہاں ݙو پیو ماواں چوں ہک ݙاڈھا کمزور ہو ونڄے، ٻڈھڑا ہو ونڄے، یعنی کہ علماء مفسرین نے لکھا ہے، ایندے توں مراد اے ہے، جݙاں او اونویں ہو ونڄے جیویں توں محتاج ہاویں۔ ہاں، ہک ݙینہہ ہا نا، توں روندا ہاویں، ماء کوں پتہ لڳ ویندا جو ݙودھ دی ضرورت۔ ہاں، ٻیا کوئی نہیں سنڄاݨ سمجھا جو روندا کیوں پئے۔ پئے آ کے تیکوں ٹٹولے نا، ماء دی دید پووے ہا۔ توں آہدے میرے ٻچڑے دے جسم کوں کوئی شے نہیں، کوئی خوراک دی ضرورت ہے۔ فرمائے نے یاد رکھ، جیویں اوں ویلے تیکوں ضرورت ہئی نا، جݙاں ٻڈھڑا پیو ماء ہو ویندے، ول اوکوں اولاد دی ضرورت پئے ویندی ہے۔ میں اللہ فرمینا، انہاں چوں ہک ٻڈھڑا تھی ونڄے، او کلاہما، یا ݙوہائیں ٻڈھڑے تھی ونڄن، میں رب دا فیصلہ ہے، تیݙا نہیں، میں رب دا فیصلہ ہے، انہاں تے احسان کر۔ کیا کراں؟ لہما قولا کریما، زینے پڑھداں تیرے سامݨے۔ اللہ فرمیندا ہے، انہاں دے سامݨے نا سوہݨا سوہݨا ٻولیں، پیارا پیارا ٻولیں، انہاں دے سامݨے کاوڑ نہ کریں۔